بابا تون پريشان ڇو ٿو ٿين؟ هاڻي ته هي گهر تنهنجي ڌيء سدوريء جو به آهي. ها پٽ چوين ته سچ ٿي، پر الائي ڇو مون کي هي گهر اوپرو اوپرو ٿو لڳي. ائين ٿو لڳي ڄڻ اسان هن گهر ۾ اجنبي ٿي آيا هجون. بابا وڏيرا نه هاڻي اسان جا مائٽ ٿي ويا آهن. ائين ڪر اتي هلي ويهون ٿا. تون ويهه مان سدوري کي وٺي ٿي اچان. بابا تون هتي ويهه مان سدوري کي وٺي ٿي اچان. ڪير آن تون؟ ڇو آيو آن اسان جي گهر؟ ڌيء، مان صالح آهيان، سدوري جو پيء. جهڙو تون جاهل، تهڙي تنهنجي ڌيء جاهل. توهان کي همت ڪيئن ٿي ٿئي اسان جي گهر ۾ اچڻ جي؟ معاف ڪجان ڌيء، مون سمجهيو ڪونه. مون سمجهيو ته منهنجي ڌيء جو گهر آ، تڏهن مان هليو آيس. تو ڇا سمجهيو ته پنهنجي ڌيء کي نادر جي حوالي ڪري تون لائق جي ملڪيت جو مالڪ ٿي ويندين؟ پنهنجو هوليو ڏٺو اٿئي، پنهنجا ڪپڙا ڏٺا اٿئي مٽيء سان ڀريل. اسان جو گهر گندو ڪري ڇڏيو. ڌيء، مان ٿو صاف ڪري ڏيان توهان کي گهر. تون وڃين ٿو يا مان توکي ڌڪا ڏئي هتان ٻاهر ڪڍان؟ هل، هل نڪر، نڪر! بابا، بابا، نڪر هتان مان چوانء ٿي. تنهنجي اچڻ سان اسان جي گهر ۾ ڌپ ٿي وئي آ. سڄو گهر ڪنو ڪري ڇڏيو اٿو. اهو تون ڳالهائين ڪيئن ٿي؟ گهر جو ڪم ڪار مان به ڪندي آهيان. خبردار سدوري! هي پوڙهو هن گهر ۾ ڪونه ايندو. هي گهر تنهنجي پيء جو آهي، ها؟ جو تون مون کي هتان ڌڪا ڏيئي ڪڍندينء؟ پر هي گهر ته تنهنجي پيء جو به ناهي. جيڪڏهن منهنجي پيء جو گهر ناهي نه ته تنهنجي پيء جو به هي گهر ناهي ۽ بابا هن گهر ۾ ضرور ايندو. مان ڏسندم ته بابا کي هتان اچڻ کان ڪير ٿو روڪي. صالح هن گهر ۾ پير به نٿو رکي سگهي منهنجي اجازت کان سوا. بڪواس بند ڪر هاڻي. هن کان وڌيڪ هڪ الفاظ نه ڳالهائجانء. چپ ڪري بيهه. بابا توهان هتي ويهو، هيڏانهن اچو بابا. بابا جي ڪڪي. تنهنجي اها جرئت جو تو مون تي هٿ کنيو، ڄٽ جاهل گوار. مان اهو تنهنجو هٿ ڀڃي به سگهان ٿي. خبردار هڪ الفاظ وڌيڪ بابا کي ڳالهائي. ته چنبن سان منهن اهو ڦيرائي ڇڏينديسانء. ته مان به ڏسان ٿي تون هن بنگلي ۾ ڪيئن ٿي رهين. بي نڪاحي، نڪر، نڪر گهر کان ٻاهر. ڌيء، مان وڃان ٿو بابا. هي پئسي جا پوڄاري آهن، اسان کي ڪونه سهندا بابا. نه بابا، مان هن گهر مان نه نڪرندس. هن گهر مان منهنجو جنازو ئي نڪري سگهي ٿو. جيڪڏهن مون کي جنازو ڪڍڻو پيو نه ته سڀن کان پهريان تنهنجو جنازو ڪڍندم. تنهنجو هتي رهڻ ناممڪن. ڌيء، مان وڃان ٿو بابا. ڇا مسئلو آ؟ ڇا ٿي رهيو آهي هتي؟ نادر، هي ڌڪا ڏئي ڪڍڻ جون ڳالهيون ٿي ڪري ۽ مان ائين چپ ڪري ويهي ٻڌان، اها ڪهڙي فضيلت آ؟ ڇا اسان جو يا بابا جو هن گهر تي ڪو به حق ناهي؟ ڇو ڀاڄائي، هي گهر تون ڏاج ۾ کڻي آئي آهين ڇا؟ مان هنن جاهلن کي هن گهر ۾ برداشت نٿي ڪري سگهان. ڀاڄائي، هي گهر تنهنجي پيء جو ناهي. جيڪڏهن توکي ڪا تڪليف آهي نه، تون هتان وڃي سگهين ٿي. بابا. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.